فرمایا ہے پڑھی اللہ اور رسول آقا منو. پھر مسلمان کی کمزوری یہ ہے کہ مسجد اچھ آمدائی نہیں کیونکہ گفتہ دی نماز دا ٹائم ہے سمن دا ٹائم ہے تھکے ہوئے ڈاڑیا ہے فجر نیندر گاڑی آئی گئی ماما اپنے بچہ نہیں اٹھا مانڈی تھکا ہوئے پڑھتا رہی ہے میرے محبوب دے غلاموں حدیث سنونا سیدانا فرمایا لو یعلم الناس ما فی النداء والصف الاول ثم لم یجد الا یستحم علیہ لستحم بلو. فرمایا اگر لوگوں کو پتہ لگ رہے گا کہ پہلی صف کا ثواب کتنا ہے تے لوگوں کو پتہ لگ رہے گا کہ اذان کا ثواب کتنا ہے تو فرمایا قرا اندازی بغیر اگر جھا نہ ملدی تو قرا سٹ کے بھی یہ جھا قابو کری دے لیکن لوگوں کو پتہ ہی کوئی نہیں اس کیا چلے تے تلہاڑے قیامت دے پتہ لگشی ایک بانگ لیوان والا بندہ سارے نال اونچی گردن کر کے منظر قیامت والے درد ہوشی سات سال بانگ لیوان والا جنت داخل کیا کروشی پہلی صفے حضور سید عالم فرمائے لوگوں کو پتہ چلے گا آمن کا کیا اجر ہے کہ لوگ قرا کر کے بھی پہلی صفے جانے گا. پھر میں بولو یا لمونہ ما فی التحجیر فرمایا کر لوگوں کو پتہ ہوں گا نا کہ گرمی دے وچ آ کے اللہ دے گھر وچ نماز پڑھن کا ثواب کتنا ہے فرمایا لستغبو الیہ ایک بیت بگا ودھن کی کوشش کرے تھے کہ میں یہ چیز لے رہا ہوں. پھر فرمایا بلو یارا مونا ما فی العظمت و شد لعاتو ہما ولو عبوا اگر لوگوں پتہ لگوئے گا کہ عشاء دی نماز کا ثواب کیا ہے تے فجر دی نماز کا ثواب کیا ہے تو فرمایا ٹور نہ سکتے نا تے انہیں گھسیڑ گھسیڑ کے آپ آننا پوندا گھسیڑ گھسیڑ کے بھی اللہ دے گھر چ لے آتے گلیاں تے گھسٹ گھسٹ کے بھی آنا پوندا تاں دے جنہاں نے پتہ لگ رہا تھا کہ کفتاں دی نماز عشاء دا ثواب کیا ہے تے فجر دا ثواب کیا ہے. ایہو انداز ہے پیارے محبوب دا اپنے اونتیاں نوں اللہ دے بوئے تے غلامن دا. جب انسان رب دا بوا چھوڑے نا تے بس دنیا تے زلتاں ختم نہیں روب تا ختم تھی نہیں جے رب دا فرمان کیونکہ محبوب دے فرمان کی اہمیت نہیں رہنی تو بس پیا کہہ دے فرمان کی اہمیت بس نہ ماں پیو کی گل اثر کرے سی نہ وڈا کی گل دا اثر نہ کسی ہور نصیحت کرنے والے کی نصیحت اثر قرآن اللہ اور اس دے محبوب دا فرمان سب تو مقدم ہے. پھر